مستيات بيتنا سلام كم يصنحكم كبرات تخاتلتنا اب قديات قرن افريقيا امخاري قدما منستر ابي احمد زخونه ጌታቸው ረዳ اب مدبر تلفزيون الجزيره قريبو بزعبا كينات تግራይ جونوسايدن تحتاتነት ابي احمدن اب زتحتتلو نبزحات زገረመ መልሲ بمهبو مزارب خوينو وعللا ጋዜጠኛ አልጀዚራ አብ እዋን ኩናት ትግራይ አብይ አሕመድ ጆኖሳይድ ፈጺሞ እናበልካት ዛረብ ኔርካ እዚ መትከል እዚ ክሳብ ሕጂ ምሳኻለዶ ክብል ንጌታቸው ረዳ ሕቶ ምሰቅረበሉ አጋኒነ ዘቅረብኮ ነገር ከም ዘለዎ እናሃለወ አብ ትግራይ ጆኖሳይድ ተፈጺሙ እዩ ጋዜጠኛ እሞ አብይ አሕመድ ጆኖሳይድ ፈጺሙ ዲዩ በመባል ሕቶ ይቀጽል ጌታቸው ከም ሓደ ናይ ሕጊ ኺኢላ ወይ ጠበቃ ክነግረካ ዝደሊ ነዚ ዝፈጸሞ እከለ ዝተባህለ እዩ ክብለካ አይደለን ጋዜጠኛ ብስምባደ ጠበቃ ዲኻ ኢሉ ምስሓተቶ መልሲ ጌታቸው እወ ዝብል ነይሩ እሞ ኣብ 2021 አብይ አሕመድ ጆኖሳይድ ፈጺሙ እዩ ኢልካ ክትዛረብን ከለኻ ደኣ ናይ ሕጊ በዓል ሞያ ወይ ጠበቃ ኣይነበርካን ዲኻ ሽዑኮ አብይ አሕመድ ጆኖሳይድ ፈጺሙ ትብል ነርካ ክብል ጋዜጠኛ ኣዋጣሪ ሕቶ ኣቐሚጡ እወ ሽዑውን ናይ ሕጊ በዓል ሞያ እየ ነይረ ኣብቲ እዋንቲ ግን ኩናት ኣብ ዝተጓሃሃረሉ ኣማኢት ኣሽሓት ህይወት ይሓልፈሉ ኣብ ዝነበረሉ እዋን ከም ኢለ ስለዚ ክብሎ ዝነበረኒ ኢለ ክብል ጌታቸው መሊሱ ስለዚ ጆኖሳይድ ተፈጺሙ ዲዩ ኣይተፈጸመን ሕቶ ጋዜጠኛ ይቀጽል ጌታቸው ኣነ ኣብ ትግራይ ጆኖሳይድ ተፈጺሙ እዩ ኢለ ዝኣምን ክብል መርገጺ እዩ ኣነጺሩ ጋዜጠኛ ግን ናብ ካልእ ዛዕባ ከኣቱ ኣይደለየን ጆኖሳይድ በአብይ አሕመድ ተፈጺሙ ዝብል ሕቶ ኣስዓበ ጌታቸው ኣብዚ እዋን ንዝዛረቦም ቃላት ክትንቀቀሎም ኣለኒ ቅድሚ ሕጂ ኸ ኣይተጥንቀቕን ዲኻ ነርካ ዝብል ካልእ ሕቶ ጋዜጠኛ አልጀዚራ ንጌታቸው ኣሰንባዲ ነይሩ ጌታቸው ሕጂ እውን ኣብ መትከለይ ኣለኹ ኣብ ትግራይ ጆኖሳይድ ተፈጺሙ እዩ ክብል መሊሱ ጋዜጠኛ አልጀዚራ ንተዓዘብተይ ኣብርሃሎም በጀኻ እቲ ጆኖሳይድ ከም ዝተፈጸመ ተኣምን ኢኻ ግን አብይ ከም ዝፈጸሞ ክትዛረብ ኣይትደልን ከምዚ ዲኻ ትብለኒ ዘለኻ እወ ስለዚ እቲ ጆኖሳይድ ባዕሉ ተፈጺሙ ኣይኮነን ኣብ እዋን ኩናት ትግራይ ዝተፈላለዩ ኣካላት ነይሮም እዮም ክብል ጌታቸው ከረድእ ምስ ፈተነ ጋዜጠኛ እወ ስለዚ አብይ ሓደ ካብኣቶም እዩ ኢሉ ብምሕታት ንጌታቸው ናብ ካልእ መዋጥር ሕቶ መሊስዎ ኣብ ትግራይ ንዝተኻየደ ኩናት ዝመርሐኮ አብይ አሕመድ እዩ ዝብል መልሲ ጌታቸው እዩ ስለዚ ንጆኖሳይድ ንሱ መሪሕዎ ክብል ከዓ ጋዜጠኛ ኣብ ሕቱኡ ደሪቑ ከም ዘሎ ገለጸ ብከምዚ ልክዕ ነፂልና ምጽዋዕ ኣይድልን ኢሉ ጌታቸው ክምልስ ምስ ፈተነ እቶም ነቲ ቃለ መሕትት ዝዕዘቡ ዝነበሩ ዕዱማት ክስሕቁ ተራእዩ ገለ ከዓ ገጾም ጠውዮም ይሸማቐቑ ነይሮም ጋዜጠኛ ድማ ክጥቀስ ኣለዎ እምበር ንዓኸ ናብዚ ዝዓደምኩኻኮ ነዚ ንምጥቃስ እዩ ኢልዎ ጌታቸው እዚ ንቀዳማይ ሚኒስተር ነፍሱ ባዕሉ ንኽከላኸል ክሓድጎሉ እየ ኣብ መጀመርያ እውን እኮ አብይ ዓርከ እዩ ገና ቀዳማይ ሚኒስተር ከይኮነን ከሎ ናይ ቀረባ ዓርከ እዩ ነይሩ ጋዜጠኛ መን ናይ ቀረባ ዓርክኻ ክብል ሓተቶሞ ጌታቸው ከዓ አብይ ናይ ቀረባ ዓርከ እዩ ነይሩ ክብል ደገመሉ እቲ ጋዜጠኛ ብኣግርሞት ምሽቲ ጸልኦ ነርካ ወንጀለኛ ኢምፔሪያሊስት እናበልካዶ ትገልጾ ይነበርካን ክብል ሓተቶ እወ እዚ ግን እኮ ነቲ ኣዕሩኽ ነርና ዝብል ነገር ኣይቀይሮን እዩ ጋዜጠኛ ከም ገለ ዘይትርድኡ ዓይነት ኣዕሩኽ ኢኹም ኢሉ ንተዓዘብቱ ኣስሓቖም ጌታቸው ከዓ እቲ ውድዓዊ ዝኾነ ሓቂ እየ ዝነግረካ ዘለኹ ብምባል ኣብ ቁኑዕ መገዲ ከም ዘሎ ከረጋግጸሉ ፈተነ ጋዜጠኛ ከዓ ነቲ ጉዳይ ብዝግባእ ንምርኣይ ቅድሚ ጆኖሳይድን ድሕሪ ጆኖሳይድን ኢኹም ኣዕሩኽ ነርኩም ኣብ እዋን ጆኖሳይድ ግን ኣዕሩኽ ኣይነበርኩምን ከምኡ ድዩ ዝኸውን ዘሎ ክብል ሓተተ ጌታቸው እወ ንሓድሕድና ንዋጋእ ነርና ኢሉ ምስ መለሰ ኣብ ስቱድዮ ዝነበሩ ተዓዘብቲ ሰሓቆም ደርግሕዎ ጌታቸው ዕትብ ኢሉ ነዚ ናይ ጆኖሳይድ ነገር እንተዘየናኣስናዮ ጽቡቕ እዩ ክብል ቃላት ደርበየ ጋዜጠኛ ገሪምዎ ኣነ ኮ ይኮንኩን ዘናእሶ ዘለኹ ንስኻ ባዕልኻ ኢኻ እቲ ጆኖሳይድ ዝፈጸመ ሰብ ዓርከ እዩ ትብለኒ ዘለኻ ብምባል ከረድኦ ፈተነ እቲ ቃለ ምሕትት ኣዝዩ ርሱም ኮይኑ ንብዙሓት ዘገረመ እዩ ነይሩ በዚ ምኽንያት ከዓ እዚ ዛዕባ እዚ ሎሚ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ቀንዲ መዛረቢ ኣርእስቲ ኮይኑ ውዒሉ ኣሎ ጋዜጠኛ አልጀዚራ ዝቕጽል ዕዱም ንደብረጽዮን ተምጽይዎ ኢሳያስ ኣብ ትግራይ ጆኖሳይድ ፈጺሙ ድዩ ዝብል ሕቶ እውን እንተቕሪቡሉ
اتملسي كم زنا جيتاتشو عينتي خون نمنتاي إسياس طرح تبلو أبين فانون سنيرو من ديوم زبلو ملستات مسمعنا ناب كالا زينا مس نسجر كبرات تخاتلت مستيات بيتنا دحري أستات 10 عمتات استفنجر إساتو غومرا إيتوبيا استوفو حموخشتي نقيح بحرن هنداو وكيانوسن كم زسجره يقلت على كفل مترولوجي هندي أبزوت أو حبريتا أتي بسمايات يمنن عمانن زحلفة نايساتو غومرا تكي ناب رأس كتما دلهي بتحلو اتخونتات أب هندي حيا لمقرات مدنوغاين متعنقافن براراتات أير أسعب الله اتي أف سمين إيتوبيا دحري أستاد 10 عمتات استخست إساتو غومرا زفطرو تكن دورونان نسامايات اتخبابي عبلي خوخم زركبون تقليص الله اتي تمال سنبت أب كل العفار انبا هايلي قوبي زقات أما فنجرا إساتو غومرا زفطرو تكن دورونان نساماي كساب 14 كيلومتر كم زهاقوغن اتي دورونان تكن كساب يمنن عمانن كم زبتسحن يفلت سمز اتخبابي كابت إساتو غومرا استفترتكي أب زوريات انبا زركب ب8 كيلومتر كم زشفنن كابت انبا استاد 5 كيلومتر رحقهم زنابرو سباتون ندمت إنايت فنجرا كم زسامعوون قليزهم أب يونيفرسيتي أديس أبابا دايركتر جيولوجي بروفيسور أتالاي أيلة مس BBC أب زغبرك على محدث اتي انبا نزحلف 10 عمتات زينو طف كوينو دحر مصنح كم اندغنا تمال سنبت كم استخسته قليصو اتي إساتو غومرا استرأيلو غوبو أب تقاب قصال إساتو غومرا زرأيلو عيرتا إلى زركب كوينو اتي إساتو غومرا زفطرو دمتي زينو مرمخانو اتي بروفيسور قليصو اتي إساتو غومرا أب هيوت سب زسعبو حدقا موتكوا انت زيلة سب مزكل العفر جن اتي تكن درونان أبتعنا دك سبات قدات كسعب سلازقل نتي أبتخباب زركب حفرة سب كابزخونة عنا وحدقاتات نمكل خال يسرحو خمزلو حبيرم اتي نسماي كسب 14 كيلومتر زبصحه تكن دورونان ندوبو مبراق ايرتران قيح بحرن سنجيرو كساب بعل يمنن عمانن مبصحو كساب كندي برتع منباري يزري اتي بعينت إساتو غومرا ناب سماي زونچف تكن دورونان اب وشتو بزحات نتعنان انسساتاتن غدات زخونو نطره نغرات زحازه مخانو بروفيسور أتالاي أيلة يحبر انتخونه اتي كسعبو زقل حدقا أبتي اتي إساتو غومرا استفطرو لخباب تراي كم زخونه اتقي إلى يحبر إساتو غومرا زقاطمو لبوتا أزي بريخ بمخانو بزح سبن انسساتاتن زينبرلو بمخانو خا نتخسعب زقل زنبر حدقا كم زقدولو يتقليصو بيت صحفت عنا كل العفار أبزوصو مقلتي اتتكن دورونان أبتعنا سبات حدقا كختل سلزقل تنقاقاتات كبر تصوي علا كاب زخونت عنا وصقمات مكل خلقا نبرت تخبابي نافو من افنچو من زشفن ماسك كتقومو اتبيت صحفت مخير الله كبرات خطاتلت مستيات بيتنا نلو مزدالنايو تحستو مستيات بيتنا ازق سمعو صنحكم نيرو ابقص على قسام نرخب دحن صنحو مستيات بيتنا مستيات بيتنا نحكنيا مثل إرتران من صبرا استفلاليه صحفات تنقاسقاس مسلتاتن قال محتتاتن حيزا بذكريات كبر اب ان ترالوت تقرب مدبيا كفوتي لساني من يزعصوني عيسجدن علي عبطاوت ملاخي قطاوخ يقنا مسلي فتحي